او دالی دلی دالی دلی ہے ہو۔ او دالی دلی دالی دلی دے دالی دلی دے دالو۔ شنکو بلے گوشی وشیں وطن مئے مکران، تو دائم بہ باتے کامران۔ من ہر بار تی نام ءَ گران، من ہر بار تی نام ءَ گران، تئی بو چو مسکا بی زران۔ او دالی دلی دالی دلی دے دالو دلو۔ سمیر، بس انچو سوت جنگ، تو مئے سر درد داتا۔ آؤ، تی سر بچا ہمیشہ درد کن۔ ما وتی وہ بیرو جا، نی تئی بیرو ایں۔ ما نی نرو پسا نہ ترینا۔ کدی وت بیرو جا ما صحیح نہیں۔ ما وتی انی بیرو جا۔ تو چہ پسیگا بو تار دیگا تے۔ ہاں، چو پسیگا بو تار دیگا تے، وتارا نگوشی یک رندے من ناک پشک دیوانا نشتگ تا تو سوت جنگا تے۔ گوشی اعوذ باللہ من الشیطان الرجیم۔ یہ کئی ہریں جانگیں؟ من گو یار یہ نہیں، یہ مام دکے سوت جنگیں۔ پکڑے سمیر، تو وتی دلا وش کن۔ یہ بازار درستی مردم زانا تئی گوٹا چہ منی گوٹ وشتریں۔ وتی دلا جنگا ہم گوشی من کپوتی ہاں۔ شر انت، تو نی برو وتی بیرو بجا، ما وتی بیرو جتا، منا کار نی۔ شرے محمد، تو منا بگو تو چنچون بیرو جتا؟ منی اولی تو دنکہ ہچ نہ جتا۔ ہاں، تو واقعی بلوچے نئے۔ اولی ہر چیزی بھی کل بین نا، ہشتی لیبا تو نہیں تا، گوشا کل بین، یک کا رندا حساب کنا، چو زر حسابا، سپرا کس حساب نہ کن، چی یک کا شروع کن، آ کل بین۔ یعنی اولی ہر چیزی بین۔ ما نزانتا اولی چتو بین۔ اولی حسابا چا، اولی سپرا ہچ کس بین نہ کن، ہشتی حسابا یک کا بین نہ کنا، تئی کل بین، نی بیرو حساب منی تئی شروع ہاں۔ اے نہ، ما وتی بیرو جتا، واز زانے۔ پساں بلے پس گار باں، نہ تو بیرو بجن، نہ ما پیر آؤ پس گار باں۔ ہاں۔ ہاں، جنگ شمارا چے دا؟ ترا چکاریں؟ منی گتا جاتے چنے گاریں۔ من چو کنا تئی باز کا شوانک شما ہے۔ باندا تی کوکڑی گار بی نی ماندر بلے شوانک شما ہے، شمارا گوں بیتا۔ شما بیرو جنگ، شما چطور شوانگے؟ سمیت برو پس نند ڈگارا رو، ما برو تو برو۔ ما نرو۔ گڑا تئی پس کئیت ایں؟ یہ داسا گندگا ہے؟ آؤ۔ شری بچار۔ آؤ۔ ہمیں داسا کو بیگا تو نشنے نا۔ یہ داسا دی ٹیڑگا میں کشاں۔ او، یہ ملک پشنکی ہے مردم جنگا۔ دا پس گوگار بگن تشن کم کاریں لازم۔ مگر بانگ بھی من شنکا بیار۔ شکاری تیں۔ یہ چیئے؟ من چیا کارانی سمیر؟ من تو روی دوی چار نے کار نے۔ شر ما کار نے بابا، کار نے۔ کار نے۔ ہاں، شر۔ بچے برو پسند آتے ہیں۔ ما سمید وتی بیرو جتا، ما ہچ وڑا نہ ترا گواشت آ کل بینے نا۔ آج تو کل بینے۔ واقعی تو بلوچے نہ، تو زانا نہ اشکتا۔ ہر چیزی شی کل بینے، ہشتی لیب تو نہ کتا۔ اولی جنت شی کل بینے، کلا اولی کل بینے۔ زر حساب انچو سپرا کس حساب نہ کنتے۔ اجبار اولی بینے تے، اولی بیرو بینے، نی بیرو منی تے شروع ہاں۔ او ہاں سمید، اولی بین ہے؟ اے نہ، نہ، اولی کجا بین؟ من نزانتا سمید۔ نوانتا تو نزانے نا۔ من چی واسطہ نوانتا؟ تو چی نوانتا؟ مارا زر نیستے نا، مارا زر نیے، ڈگار نیے، لوگ نیے، ماشین نیے، تلاکتور نیستے مارا۔ مارا ہچ چیز نیستیں، سور ہم نیست۔ شر، شر، بس انچو۔ برو تو بیروا بجا۔ ارے پدا ہما بیرو، ترا مشا اولی بینے۔ تو نہ جنے بیرو، ما نہ جنے، بلے پاس رواں۔ ما وت بیرو جتا، واز زانے۔ شر بلے رواں ڈگارا، مارا چی بیت۔ بچکا شما پاس کجا؟ بس من پہ ہمدا آں وا۔ ہلی من گالیں تا ڈگارا بیتگاں وا۔ شما آپ کجا؟ آپ دانی شے بلے آپ بھی مان نہیں ہے۔ من چو برو یکے آپ بیارے۔ آپ بلی محمد رو کاری۔ ناکو مان بیرو جتا وتی چوکا را دے، مان نرو من دم برتا۔ کار صوبہ وابا پادا، چا وار، ناشتہ وار، بیا دا پساں پانک بی، سوت بجا، انچو کار گڑا منی سرا۔ چائے ورگ نی کاری؟ پو، یہ چائے ورگ گرما گرم من پہ مسکرا ہیں۔ من چو گراداں، اڈ کناں، جریدہ کناں، من سرا کار نی۔ گرادے تو کجا آسے وت گرادے تو بس یہ رکھنے آپ گونڈویاں یہ رکھنتے۔ او من چو ابرا بلے برے یکی آپی بیارے۔ شر من پہ آپ من کارے انی من شرطی ہستیں۔ 10 20 سیکنے ہر کسی شانس کپی ہما برو آپ بیارے۔ قبول نہیں شمارا؟ قبول نہیں مارا۔ قبول گوش دانا۔ 10، 20، 30، 40، 50، 60، 70، 80، 90، 91، 100۔ اشیں۔ من پہ 91 چیا؟ 91 گڑا حساب تو کا 91 کاس نا؟ 91، 100۔ تو دادا حساب کنگا تے 91 تو کار۔ شر دگہ ناکو شرطی۔ من نرواں۔ دگہ شرطی۔ من نرواں۔ من پہ دگہ شرطی۔ تو گوشدار ہر کسی گوٹ وشتریں آ بنندی، ہر کسی وشتر نہ، آ بروتیں آپ بیاری۔ قبول نہیں شمارا؟ شر۔ منا قبول نہیں۔ ہر سوتی من جنا بل ترا ہما رنگا جنگی۔ ہر سوتی؟ آو۔ شر بجن۔ شر گوشدار۔ من سوتا گوشدارے، شر سرا من پہ گوشدار۔ کدی بی در کپی دنزا سواری، دلیری پر مڑائی سرمچاری، دمانی دم بدان دم برتگینا، چہ پردردیں دلی زیری گباری۔ محمد تو بجان بارے ہمشیا؟ ای من نوبتے من بجنانی؟ او، تئی باری کے بجان۔ گوشدار۔ کدی تو بیل گڑا من جنانا۔ پورا ہری جان کو مطلب ان کو کپتا۔ من تئی باری کا باری نکن۔ ہاں، شر، شر۔ ابر مکہ من جنانی۔ کدی بی در کپی دنزاں سواری، دلیری پر مڈائی سرمچاری، دمانی دم بداں دم برتگینا، چہ پردردیں دلی زیری گباری۔ ہاں، ناکو منی وشترا؟ شی گوٹ وشترا۔ ہاں۔ قبول نہیں منا، منا قبول نہیں۔ منی وشترا، منی گوٹ مزنا۔ نرواں، منی گوٹ وشترا۔ شر دگہ سوتی منا ہستیں۔ دگہ سوتی منا تو بجن۔ اشیا گوشدار۔ یہ ہمیں یکا۔ ہاں، شر بجنی چارانی۔ دالی دلی دالی دلی دے دالو دلو دالو دلو دے دالو دالو دلو۔ یہ نی چونی سوتی، یہ نی سوتی؟ اسپیشل یک نمبر۔ ہاں، یہ سوتی۔ دالی دلی دے دالی۔ یہ منی گوٹا و نہ تری، شی ما و نزانا۔ یہ ہمشیں گڑا تو چیر تر کے برا آپا بیا۔ محمد من چو تو بہتر بی برو، یہ سبھی جاہلے نروتی آپا بیا، ابدانی از برا آپ بیار۔ شر ناکو تو گوشتا من رواں۔ بلے ہر کاری بی بیروی بی تی چوک منا را داں۔ ہر کاری بی منا را داں۔ ہر کس گوٹ وش نبی و حال انچ بی۔ شر یہ رندی ناکو رواں تو گوشتا۔ بلے دے پر متی چوکا نیا انگو پسا۔ شر کجا آبدانی؟ ہمشی ٹنگتا۔ زیرے برو آپ مانکا بیاری۔ من چو آ کوہ بینا چاری بیتا، مرو چارانی گاندا کہ محمد کہتی۔ آو برو بیاری گڑا، گرے منی واسطہ بیار کن۔ برو۔ من پیشو محمدو داں آپ دان یا ما بکن پاس چرگا مردم کم رات کنتو۔ یا اللہ بدے وپتگین اک کاریں وتے رسی۔ اوہ۔ او سیٹھ غلام، او سیٹھ غلام، سیٹھ غلام، برو سمیرا درگیج، وتی زاماتی کن۔ اگاں زاماتی نہ کنے، بے وڑ بئے، سک بے وڑ بئے، سک بے وڑ بئے تو۔ چون اے ترا رے شومیں سیٹھ، من دلاپ کو۔ سئے شپی تو چیر پشت منی وابا کائے کہ سمیدہ وتی زامات کا، سمیدہ وتی زامات کا۔ چون اے ترا؟ سیٹھ، ما کدی بیتگاں؟ اڑے جٹ۔ ما ہوں زاناں تو نہ بیتگئے، تئی ہم شکلی بیتہ منی وابا اتکا۔ تو اگہ بیتینے ما مرتگ اتاں۔ ترا نی کئے چارت کن؟ تو یکی وابا بیایا و مری۔ چونیں گپ جنئے تو ہاں؟ سیٹھ، ما اچا صحیح نیاں۔ ما اتکیں شم لوٹگا، دودا چک سیرے و نشتی سبارگا گوشے کایاں۔ منا ادا مرگ دمکی دئیگ بیتا۔ تو انگا گوشے کہ برے سیرا؟ سیٹھ، وابے بیتا، ترا ہچ نبی، دلا مزن کن۔ رحیمو، منا اے سیمی چکرے من اے وابا گندگا آیاں۔ من سک پریشاناں۔ وہدیگیں مردم زان چی گوشتا؟ یک وابے کہ سئے رندا دی، گڑا اشیا وڑے ہا۔ منا وڑے بکن بزگ۔ ہو، ما تو بری وڑا ملا وحید کرا، وی وابے جستا کنے، بلکہ تئی دل تسلا بی۔ شر، تو برو ماشین نکش، من سرمرے شودانو کایاں، تو برو۔ برو قربانو۔ تو دلا چی منا در مکن، او تو دلا چی منا در مکن، دروگاں دنیا ء باور مکن، دروگاں دنیا ء باور مکن، تو دلا چی منا در مکن، او تو دلا چی منا در مکن۔ تو شے دار گوں آئے، تو صفا مکنے۔ بل، بل، بل۔ چی استاد سوب گنے بوجگ، بوجگ نبی۔ چه مارا و کوش۔ 12 سال ہے کارا ہیں، انچم در سوچ دیں، تو ہنگے اشنا ما نزانے۔ ناسوری گار کن۔ شوشنت قرآن۔ آو استاد، آو، خرچی بدو۔ داری۔ داری۔ آو استاد۔ استاد، آئیں۔ سنٹو پیدا کن، گار کن۔ بوٹان چار، نقشے دا کارگری پر دانشگاہ پیدا کن۔ سلام بگی۔ تو ما مرتے تو بگی نہیں۔ تو انگا نہ انچو آ، انچو تو یک کے دوئیں۔ ہمیں کار شر نے، ما ہر چی بکنے تو شے بدے۔ ہاں، شو چوکے ترے سوب سرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوب سرا؟ استاد، شما دیریں شروع کار، ناشتہ کتا انا؟ سلام بگی۔ انی ناشتہ ٹائم ہے۔ زور ہیں۔ بوٹ سوٹ مت برو۔ برو وڑا استاد گداں بدل کنا۔ شما برو۔ تر پیر برا۔ استاد سک زارے مت تو استاد۔ تو ادا چے داشتا؟ تو برو، اشی من واب بستاں۔ برو ماشین کنی آکرات، کمائی کاربیٹر بوج۔ من کائیں با تنظیم کنانے، سیٹنگ کنانے۔ شکار جلدی بگیشی۔ ہیلو، وعلیکم السلام۔ بلے، بلے۔ بیا، بیا، ما لوگاں، بیا، بلے۔ کئی، سمید واسطہ؟ بیا، بیا، ما ہمدا، بیا، بیا، بیا۔ وشیں۔ ہیلو، سمی چون ئے؟ ڈاڈ ئے، جوڑ ئے؟ مگو سیٹھ پیداکیں منی کرا تئی بارے جستا بریں۔ ہاں، تو کائے؟ ہاں، شر، شر، بیا، بیا، باش۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملا تو جوڑ ئے؟ ڈاڈ ئے۔ ڈاڈ ئے، وش ئے، ڈاڈ ئے۔ ملا تو جوڑ ئے؟ ڈاڈ ئے دگہ۔ ڈاڈ ئے۔ برابر ئے۔ شکر ئے، تو وش ئے، ڈاڈ ئے۔ الحمدللہ۔ اللہ ترا وش کنا، ڈاڈ کنا۔ دگہ چے حال احوال ایں؟ خیر وش، شکر ایں۔ شما بارے حال کنیں؟ خیر وش ایں ملا، ما وا اے مدتے بی دو سئے روچ ایں کہ یک وابے مئے بڈا کپتا، مارا پریشان کتا۔ تو باریں واب تعبیر مئے بچار، مارا شریں پسوے و شریں گپے مئے دستا بدے۔ چہ چطور ایں، چطور نہ ایں؟ ما سک پریشان ایں۔ تو باریں حال کن، چی واب دیتا، واب تو چی قصہ بیتا تی باریں؟ ملا جان، منا واب تہا ہمے گوشگ بیتہ کہ من سمیر ءَ وتی زامات بکناں، پدا سیری ہم بدیاں۔ و ما دنیگا چشیں چیزے ہچبران ہچبر نش کتہ کہ اے دومی رند ببی۔ من سک پریشاناں ملا۔ وڑے بکن۔ چشیں کسہ بزاں۔ شر انت، من چاراں تئی واب تعبیر ءَ بریں۔ اللہ ترا جزا خیر بدیا۔ سیٹھ، تئی واب تعبیر ہمشیں کہ سمیر ترا زامات کنی و سئے روچ توکا سیر دیگی ہیں۔ ترا کرونا بجا ملا، اے چیز و منا واب توکا گوشگ بیتگاں، دگہ بہتریں چیزے بگوش، شرتریں چیزے بگوش۔ اے تئی خوش نصیبی ہیں کہ ترا واب توکا گوشگ بیتا۔ اگاں ترا واب توکا گوشگ مہ بیتیں، ترا مستریں تاوانے رستگا۔ سیٹھ، اے ملا دروگ بندی، ٹھگے۔ چپ! انی گانڈوے بے۔ ملا مردم چوشے؟ رحیمو تو بس کن۔ تو زان راضی ئے کہ من بمراں؟ شریں ملا، اے سمیر کئے؟ چونیں مردمے؟ کئی چکیں؟ کار چی ایں؟ بلے، سمیر شیک چکیں، شیک حسن و کاریاں اشاں۔ السلام علیکم۔ استاد، منی ماشین ءَ بچار خراب انت، من مسافری آں۔ منا ٹائم نیست جگر، گاڑی پیسرا بازیں، ما چو وت یک نفریں۔ استاد، من اولڈ ڈیم تا آورتن، ماشین ءَ بچار، پہ مسافری آں۔ ما ہم مجبور ایں، کار بازیں، تو پدا تیلنگ دائی بری۔ استاد، منی ماشین ءَ بچار کہ دگہ ہچ جاگہ نہ روت، من مسافری آں۔ واجہ، منا ٹائم نیست، گاڑی سک باز، ما یک نفر نبی یار۔ واجہ، ما یک نفر مجبور ایں، یک نفر ایں، تو 1 میلیون تومن دے، من تئی گاڑی چاراں، من کرا کار باز ایں۔ ہو، 1 میلیون نی منا کج انت؟ تو بس یک برے بچاری، خرابی چی انت؟ چارگا ما 1 میلیون تومن گریں، اگر نہ دے مشکل نہ، گاڑی پدا تیلنگ دے بری۔ استاد، ترا زانا کلام گپتا؟ نا واجہ، چم پیچ مدار، منا ادا سیٹھ ہستے، منا مردمان داشتا، مانی سیٹھ توار کنو، سیٹھ۔ کج انت سیٹھ؟ توار کن سیٹھ۔ سیٹھ، یا جو زان نہ دے، مفتا اڈ کریں۔ اور سر دیکھی۔ اشی واجہ اڑتا، اشی گاڑی مفتا اڈ کن، منا ٹائم نے۔ ہاں۔ زار گپتگے۔ ما زار گپتگاں کہ مرد کراں چے کار کنت، 1 میلیون لوٹگے بس چارگا۔ 1 میلیون نے لوٹی، کار بازیں۔ واجہ نبی، ایشی کمتر نبی۔ نبی، زیر برو پدا، خرابی جا۔ چشیں ظالمیں مردم۔ کار کا بلی را پدا، خرابی جا۔ شہر سیٹھ ما کار کنوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاڈے وشے برابر۔ شکر ہیں، الحمدللہ۔ برات تو پریشان ئے نشتگے متر ادا دی چی واسطہ؟ ہو یار، منی ماشین کمی خراب انت، ما آورتا پنجابی کرا، پنجابی وانجائی کنگے۔ پنجابی زانا چی گوشی؟ پنجابی 1 میلیون لوٹگے بس چارگا۔ 1 میلیونی بس چارگا؟ جی ہو۔ تئی نام کئے؟ تو چنچو زر دات کنے؟ واجہ من نام مختار انت، من 500 ہزار تون دات کناں۔ تئی نام مختار انت، تو 500 ہزار دات کنے؟ جی۔ تو 500 ہزار چوکا منا بدے۔ پنجابی تئی ماشین ہنچو اڈ کن کہ پیسرا چو نہ بیتا۔ پاداریں پنجابی کر۔ واجہ تئی مہربانی، منتوار۔ برے انشاءاللہ۔ آڑے استاد۔ یا۔ تو غریب بزکار ماشین اڈ نکتا چیا؟ یار ما کار کنگا، ما زر لوٹو، مفتا نہ بی یار، ما مفتا نہ، تو بس چارگا 1 میلیون لوٹے۔ او واجہ ما چوک جنے والا مردم، ما ودا اشکا نیات کہ ما کار واسطے زر لوٹے واجہ دا۔ گوش من ترا اڈ کناں۔ اڑے موبائل دے تو تیگا۔ موبائل دے، میں شا اڈ کناں۔ ہلو، وزارت اطلاعات کل کشور ایران، میں یک جاسوسی گپتا، دست پادم ببند چما۔ واجہ ما جاسوس ہے نا، ما غریب مردم دا کاراں، ما جاسوس ہے نا۔ نا، ما جاسوس ہے نا، ما غریب مردم دا کاراں، واجہ منا چون بکنے، ما وتی حقا لوٹیں۔ منی سر رحم کن یار، ما بزگ ایں، ما ادا اتکیں۔ استاد، من سر رحم کناں، تو بلے وت سرا ور رحم کن۔ ماشین نہ اڈ کن بدے۔ ما رحم 1 میلیون نے برو بیار دگہ منا بدے۔ منی سر واجہ رحم کن، منا 1 میلیون کجے، منا بزگ استاد، مردم ادا منا 1 میلیون کجے۔ تئی سرا من رحم کناں، بلے منی رحم تاں زر مگندی کار نہ کن۔ تو تی موبائل واجہ ما 1 میلیون منا بدے۔ واجہ منا زر کجے، من بزگ ہوں۔ تو منا بدے موبائل اشیا منی واجہ یار، تو زانگ مجا نہیں، من مشکل نہیں تے گاڑیاں اڈ کناں زراں دیوں، تو من بزگ ہیں، وڑا مکنے یار، من در ملکی مردم ہیں۔ اے منی مشکل نہیں، من تے گاڑیاں اڈ کناں زراں دیوں، من نظارے کاروں۔ شابا، اشی اکشا عقل من۔ تئی گاڑی اڈ کنتے، استاد شابا برو زراں بیار۔ شہر واجہ کارے من۔ تئی گاڑی اڈ بھی نہ۔ سر مہربانی تئی مستر۔ بزی تئی موبائل۔ منتوار واجہ۔ سیٹھ من ترا گوشاں بل سوچ اشیا، اے دزے۔ رحیمو، اے کجا دزے؟ اے منی ہیالا چہ وتی سسا یا چہ وتی زانگا کارمرز کنگیں۔ اے بلاہیں سیاڈائے، اے دزے نہ۔ منا انچیں زاماتے لوٹی، چالاکے بی چالاکے۔ رحیمو، ملا دگہ چی کار کن؟ اے چالاکے ہچ نیا، تو دیم چالاکے بچار بریں۔ بیا اے کورا مدد کنے، اللہ شمارا ثواب داں۔ ما ہچ نہ گنداں، کار کت نہ کناں، منی لوگ روچ سرایاں، من غریبیاں، من شپا گوہر کنتیں، گرماگا گرم کن، زمستانا سارت کن، بیا اے مدد کنے، کورا بزگیں، شمارا اللہ ثواب داں۔ یک پنچیگے دے، اللہ شمارا ڈبل پنچیگ داں، یک دہیگے دے، اللہ شمارا ڈبل دہیگ دنتیں۔ بیا اے کورا مدد کنے، من نگندگاں، بیا اے۔ او مردماں، اے مردم نزیکا۔ آ یک منی نا آئے گئے۔ بیا اے کورا مدد کنے، بزگیں، غریبیں، لاچاریں۔ مرچی نسیم روزیگ درات، اے کورا بازیں پنچیگے گیتا، مرچی بنی روزیگ درات۔ اڑے بیاگل، من کوریاں، کری نہ تو من نزیکا اوشتاتگ تو شما کور زراں براں۔ تو برے مرچی من کوریا ترا پیش داراں۔ تو بر من پیش داراں ترا۔ بیا اے کورا مدد مرچی کنے۔ کور جان ترا ما مدد کنوں۔ او باز باز، اللہ ترا سبز بکن، اللہ ترا آباد بکن۔ یہ بس نہ، شیاں دے۔ او گیشتر بدے، ہرچون گیشتر وشتر، من غریبیاں، منی لوگ روچ سرا۔ وش، ما ترا مدد کنوں۔ وشیں، تو منی باز مدد کو، وشیں۔ اوہو۔ تو منی 10,000 برتا، شے 50,000 مانے۔ اشیا گوشاں ایڈیا۔ دگہ مردم نی۔ بیا اے کورا مدد کنے، لاچارا، بزگا، غریبا، بیا اے۔ سیٹھ، زامات چونا؟ زامات نئے ملا، تلا اے، تلا۔ سیٹھ، اے تلا اے نئے، بلا اے تئی واسطہ۔ ملا دگہ باریں چیش باریگا تو زانے، تو انگا گیشتر بگوش۔ کار یو بازاں، بلے اگاں من بننداں سجیں کسہ ء براں، تئی شپ روچ بی، یو تئی کرا واد نی۔ انگا منی ہبرا گرے، جلدی برو مردا درگیج و سیر تیاری ء بکن، وگرنہ تئی واسطہ خطر انت۔ ملا جان، تئی چارگ انشاءاللہ ما کناں، تئی باز باز منتوار۔ مہربانی واجہ۔ رحیمو، پادا بریں قربانا۔ مولا جان، وشیں قربانا۔ وشیں۔ دعا کنے مئے واسطہ۔ انشاءاللہ، انشاءاللہ، وشیں۔ مولا جان، تئی باز باز منتوار، تو منا زامات کنائیں۔ من گندے اگاں زامات بباں، ترا من ہمینچو زر بدیاں، ہمینچو زر بدیاں، تو دوئیں دستا من حسابے کت مکنے۔ چاراں باریں، چاراں باریں۔ وشیں۔ یہ چی بی؟ اوہ ہو ہو ہو۔ نام گرگ نبی وا۔ چشیں چیزاں بلے مردم ہدا دور دا، مردمان راہ سرا۔ چشیں چیزاں مردم ڈبیا کا کچرایا بارتے دیر دور دا۔ ہمیش وجہ انت بیماری باز انت۔ برے من کسا نہیں تو۔ شر، شر، سمید بس انچو کندگ۔ بگوش چی آتکگئے؟ استاد سمید بگوش، استاد سمید بگوش۔ چی استاد؟ تو چی استاد ئے؟ ورگئے، وپسگئے؟ دوئینانی۔ ترا چہ بہترا من سرا کس پوشاک چگل نہ۔ شر، بگوش چی لوٹے؟ من یک صابون نی۔ تو کجا بیتگے؟ سوگین دکان بند بیتگ۔ ما ادا نبیتگاں، انی اتکگاں۔ سلام استاد۔ وعلیکم سلام۔ وعلیکم سلام۔ وعلیکم سلام۔ ترا بلے کس نہ گوشیں۔ چی؟ منا چہ بکر کے ادا دگہ استاد زاناں کئے؟ منا گوشگیں سمید۔ چی؟ ترا زندگی اولی چکر من گندگاں یک دکان والای استاد گوشگ بیگیں۔ سمید۔ یعنی ملک؟ آ دکان وجہ منا استاد نہ گوشگیں، ماسٹری وجہ گوشگیں۔ تو زاناں شمشتگے من یک ماسٹری ہم، انی اتکاں دکان پت مدد تا کنگا۔ بلے ہو بچہ یک روچے کئیت منا ہم استاد گوشنت۔ ترا استاد؟ بچار آ روچ کئیت کہ منا ہم استاد گوشنت۔ بچہ ماما دکان بندیں۔ تو کپتگوں گنوکیں سمید ءَ؟ ناکو ما انی اتکگاں۔ شر انچو چالاکی نہ لوٹی، دکان تو بچکے بند کنائینتا بیا کار کتا۔ ناکو ما انی اتکگاں۔ بلے چی لوٹے؟ یک صابونے وامی استاد بخشی صاحب ءَ۔ من وام نہ دیاں استاد بخشی ءَ، برو۔ وام نیست، وام بند ایں۔ اچھا تو برو دکان ءَ پچ کن۔ شر من۔ شر برو من نقدی کاراں دیاں مودا۔ بیا محمد صابون نے دے۔ پہ تو چو مکتی منا شات نبی۔ بلی سبق زیر وتی اوقات ءَ زرا دکتر چگل نہ۔ بیا جا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ وش اتکے۔ وش اتکے۔ مہربانی کن۔ مہربانی، خیر، تو مہربانی کن۔ رائے خیر ایں۔ واجہ جوڑ ایں، جوڑ ایں، وش ایں، طبیعت وش ایں۔ جوڑ ایں۔ اللہ وش کنا۔ زیبا استاد، انکاری مو مورچہ ایر بیت۔ خرابی صابون نہ گوں۔ بیا استاد، تو صابون نہ آرت۔ او، ما یا رند نوکی تو صابون آرتا؟ استاد، من دستگٹ بیتگاں، پد منا آیگ نہ بیتا۔ پتا کار بستا، انچو آیگ نہ بیتا۔ بلے ندیم وہ ہمدا بیتا۔ ندیم ما دو ہفتگیں گار ایں۔ او استاد، گڑا ما دست بند بیتگاں، منا من پتا کار بستا۔ نی ما بلے ہر رو ہمدا نی کار۔ ما یہ تر کار بستگی، ما یہ پورو نی۔ استاد، من انی انچو کار کناں، باید منا درست بگوشاں استاد سمید، توار بکناں استاد سمید، نی من زحمت کشاں ہمدا۔ یہ روچ کے اولاد ہر کے گڑا تو استاد بے، یہ رنگ تو کار کنے۔ بچار استاد یاد کن، بچار کن یار، روچے من استاد نبیتا، من درست توار نہ کو استاد۔ شر آخر چکر تو دے پریندے یہ رنگ کو، گڑا ما آسن ظاہر ما بیدا۔ واجہ ترا حیر تو غریب شاید وتی لوگا لوٹائینتا، بلکہ سمیر نادرتی گوں تو کتا۔ اناں واجہ شیہک، مرچی من ترا ادا لوٹائینتہ، منا گوں تو گپے ءَ۔ او بلے من نزاناں اے گپاں من چتو ترا بگوشاں۔ او بلکیں مئے چاگرد توکا دنیگا اے وڑیں کار و کردار نہ بیتہ۔ بلے من پریشان آں، بے وڑ آں، منی زندگی توکا ہزار یک مشکلات اتکہ۔ من لوٹاں تو وتی چکا سمیدا منی زامات بکنے۔ واجہ تو مسکرا نہ کنگا ئے نا؟ بلکہ من واب گندگاں، واب۔ شیو زانے سیٹھا گوں تو مشکرہ ئے ہست؟ اناں واجہ رحیمو، من حتماً وابے گندگا آں۔ شومیں شیوک، تئی چکے قسمت پاد اتکا۔ منا باور نہ کن واجہ سمیرا چی واسطہ لوٹی۔ زانا سمیرا شریں رنگے ءَ وتی زاماتی بکن؟ اناں۔ زانا مالے ہستے؟ اناں۔ عقلے ہستے؟ شے تو وت بزان، من نزاناں۔ شیہک جان، تئی گوں تئی سمید ءِ عقلا من نزاناں، منا گوں بہتا کاریں، بہتا، بہت منا سک پکاریں۔ سمیدا کہ 20 سالے کاریں گیریجا دنگے نٹے بوجگ بندگ نزان۔ واجہ سمیدا پہ سیرا تیاری نے۔ چیا؟ سمیدا سیر واسطہ ہرچ نے۔ ہرچ ما وت دیانے۔ واجہ منا سمیدا و پرکے نے، منا وتی زامات بکن۔ لج کن۔ شر واجہ۔ الان آبدی سمیدہ دیر کو، کدیں راہ دات سبارگار کن کنے۔ زورا گھنٹہ آئی بھی بیتا۔ سمی سبارے۔ استاد سبارے نگرستگا ما اتکاں۔ توڑا انچو دیر کتا؟ ما چی کناں استاد، وت نندا ما ہمشی کمو نشتا سبارے تا۔ استاد، ای چی ہے؟ اشیا تو بیل تو گڑا ما زانا تو گوشی گو ما لیب کتا ٹیلیفون نیگا۔ استاد حرام باشیں۔ چارجر پورے شرے بیشی رمزہ پچ کن ٹائم پاس کنا۔ سیدانہ 011۔ استاد گڑا من رواں ساعتکے واپس آں۔ گڑا اگاں سبارے تیار بی تو لوگا مس کال ایر دے، سبارے تیار ہیں۔ تو ہمیں گرم واپس گیا لو مدے، ہمدا بھی ما گاڑی کے پچ کنی۔ استاد، تو زانے، من نزانیں دنیا مردم چی واسطہ کار آیاں۔ لاپا ہدا دنتیں، گدا پٹان، و چمپلا مسیت دپا برو، ہلاس۔ تو چی واسطہ کار آئے گڑا؟ ما استاد کاراں۔ من یکے استاد گوشی زندگی توکا انچو مزہ آئیں گندے ترا یکے گوشی استاد اصلا بگلو چست باں۔ بلے استاد من ترا یک گپے گوشاں نا، منا اگن روچے استاد بگوشنتیں، من سیر بباں، من ہچبر۔ بوشت، بوشت، بوشت۔ تو یہ چی تو آرتا؟ شیا تو پیر؟ شی پیر مجا تو بنے جانا۔ ننداں۔ استاد تو زانے، من چی گوشگا، من کاراں کہ من یک روچے کہ استاد گوشی، انچیں دگہ وتی چست بنتیں۔ استاد بلے من یک گپے گوشاں، من ہمدا ترا گوشگاں، من مجبور ہچبر نہ باں۔ ارے مجبور چی؟ مجبور ہمشے نا، گندے یکے مجبور بی، ہچ کسا ہبر نہ کن گوں، باندل کہ چستاں، سنٹی برزادیں، مجبور، مجبور ہیں۔ آئی گڑا گوشنتے مغرور، مجبور ہیں نا۔ گڑا ہمیشہ استاد نا، ما مغرور ہاں نہ باں، مجبور ہاں نہ باں، من دوئیں نہ باں۔ ما یعنی ہما سمید باں، بلے استاد، چو ہر کا استاد بی، استاد تو ہاں برے برے ہبر مکن گوں، ادا مردم کاں تئی گوں، انچو استاد گوشاں، اولی ہچ ہبر مکن۔ دومی پدا ترا گوشاں استاد، ہچ ہبر مکن۔ سیمی ترا گوشاں استاد، ہاں، انچو ترند بگوش۔ مہر رے بدے نا، استاد درجہ ہستیں، استاد، استاد گڑا نی ما روں واپساں، گڑا سبارگ ٹیم ہمشہ مس کالے بجاں، گڑا من ہم بیا پاد کن، مرو سبارگ کار۔ نی ما استاد انچو کار کناں نا، من لازم اے روچے کہ گوشی استاد۔ شر گڑا وش۔ اے روچ مرچی نشان کن تو اے رنگ کار بکنے، تو قیامت ترا کس نوشی استاد۔ برو وتی چکا بگوش، و تو ہم شے گوشتگے، ہمیں زیتا سیر تیاری ہیں انشاءاللہ۔ جلدا جلد سیر ہلاس کنگی ہیں۔ شومیں شیا کو چک سرا ٹیلیفون کن، بلے جلدی کئے۔ واجہ شریں من ٹیلیفونے کنانی۔ بیا من ٹیلیفون بزیر۔ رحیمہ، استاد سمید ہیں، ہر کسی ٹیلیفون چست نہ کن۔ استاد سمید؟ ٹیو، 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 یہ کدی استاد بیت؟ شیا کدی استاد سے؟ 20 سال کارے من چو گیرا جا تو شے انگا استادے نہیں۔ شیدا نام لکھتا استاد سمید شیخ جگر پل۔ ہمیں نام لکھت کہ تو کو ما نزانی چو۔ او جند انت نمبری ہمشیں۔ رحیمک، آ استاد سمیدیں، جان، جگر، پپ، کلیجی، درو منا۔ یہ خیریت ہے۔ منی پت، جان، جگر، انجیل، پر چارم کتا۔ نمبر ءَ چست نہ کن۔ ایشی آرام نہیں، زنا زنگ پہ زنگ کن۔ جہاز سری کنا۔ واجہ شیخ جان، جگر پل، تئی چوکا ٹیلیفون بند کو۔ سیٹھ، استاد ٹیلیفون بند ہے، سمیر ہے۔ رحیمکا راہ دے بلے کاری تے۔ رحیمو، برو سمیر ءَ درگیج بیا، ما ہمدا نشتگیں۔ جلدی بیا، دیر مکن۔ جی واجہ، بلے۔ برو قربانا، برو۔ استاد، استاد، منا مردم اتکگاں، سیٹے لوٹگاں، من روگا آں۔ تو روے تے آخر چکرے میا دے پریدانی۔ استاد، تو چو مکن، من نو۔ اے ماگرے من ترا ہما چکرے کو، من روے تے آخر چکرے دے پریدے میا، من شاگرد ضرورت نہیں چشیں۔ اے ماگرے من گریوگ مریوگ ایت۔ من ترا گوشتا ما بری۔ من نوکیں استادے با۔ استاد بیتگے تو۔ ماگرے چکان پیما گریوگیں۔ شر ما رواں استاد، بلے ما روچے۔ برو، مشا ادا نیا ہے پہ دے پریتے آخر چکر ہلا۔ روچے نہ دی کارا۔ استاد ما۔ تمہیں دیر سے۔ ہاں؟ السلام علیکم۔ السلام جی۔ جوڑے۔ من چو من دلمانگا ترا سیر بھی دیاں۔ من پہ ما نی سیر نہ کناں۔ چی واسطہ سیر واسطہ تیار نہیں؟ پیسرا تو آئیا گئی من سیر دے، من سیر دے۔ نی مکہ تیاری سیر کنگا تو سیر نہ کناں۔ بس من پہ من ترا گو من سیر نہ کناں۔ چیا کہ من پہ من سیر نہ کناں، یہ واسطہ کہ منا دشتارے نے، سیر واسطہ اولا مردماں بادیں یک دشتارے بھی نی رندا سیر کنتے۔ من ترا سیٹھ زامات کتا، ترا دشتارا۔ شر من پہ تو منا سیٹھ زامات کتا یا سیٹھا منا وتی زامات کتا؟ چی فرق کنتے؟ آ گپا ترا کار نیستیں۔ او تئی وڑے نن کمی ہے دا۔ سیٹھ منا آپی بدے گوں۔ سیٹھ زانا تھا وے؟ سیٹھا کو منا آپ دے۔ اڑے، من بیحالاں، من پہ من سیٹیاں آپ ورگا آیاں۔ سیٹھا کو شربتے دے، سیٹھے مردم کدی آپ وارتے؟ شربتے بگو بیا من شربت وراں، چو من زامات نہ باں۔ سیٹھ نی گیشیں کنگے، پدا رواں آپ کاراں۔ بس، تو بس۔ برو شربتے اڈ کن، برو۔ من پہ شربت گرم آں، سیٹھ بگو بل برپے مان کنتے، گرمیں شربت کدی وراک بیتے؟ بس کن گرک پہ، نگہ انی دوئیں دستاں گتر انی من کشاں۔ اللہ، من پہ ما سیر واسطہ تیار ہے، من ما حالت، من سیر گوشندی بی بیت، آسمی بی بی، بازار مردم رندا کلاگ زیرن جی، سمید سیر بیتا، گوشندی نہ بیتا، آسمی بی بیت، ما سیرا تیار ہاں۔ ہر ٹائم شما من سیر کناں۔ بلے آسمی بلوچ بیارے۔ واجہ سیر تیاری گڑا کدی بکنے؟ ما و گوشاں مرچی بہ بی، اگاں مرچی نہ بی، بلے ہمے یک دو روچ توکا بہ بی۔ او سیٹھ ناکو چو جلدی، انگا من کس حال نہ داتا، او سنگت بازار مردم کس حال نہ داتا، او سنگتاں لوٹائنا۔ سیٹھ ما رواں مردماں لوٹاں، وتی براتا علیا لوٹاں۔ ما رواں تی ناکو علیا گوشاں، تو برو ملا تیاری بکن، نکاحی۔ بس شر من پہ۔ من برات، من پہلو لوٹاں، من وتی چوک زامات کتا، من ترا جست نہ کتا۔ واجہ ترا شاباش انت۔ زامات کتا نوکی منا حال دے، بلے باریں بوش گواجر کئی کرا رسینتا؟ سیٹھے گا۔ من برات تو ہاں جن کندینے۔ من برات تو کہ سمید من سیٹھ گورا زامات کتا، من زانتا تو مزاق کنگا ئے۔ من برات، من کدی چوشیں مزاق کتا؟ من برات شان نام مگر یہ مزنیں مردماں۔ دیوالاں گوش پر۔ منا من برات وا منی منوار بیتگاں۔ گڑا من برات حتماً تو وابے دیتا۔ انا من برات ما واب نئیتا، صبر کا ما قصہ کاراں گون تو۔ بچہ سمید پدا تو؟ او استاد، ما اتکگاں کہ واسطہ اتکگے؟ استاد، گپا اجازت دے، مرچی ما اتکگاں۔ اشپی من سیریں، ترا سیرا دعوتیں استاد۔ کئی سیر؟ ما زاناں تو اتکگے پدا من بڈیں تو شمن کارا در نی، ترا کار نی۔ تئی کار ما دیتگاں۔ استاد، نی ما گیریج کار نہ کناں۔ نی چشیں 10 گیریج ما یکیں جاگہ بہا زیراں، 10 تیرنگیں یکیں جاگہ کار بنداں۔ او ہاں، شاریں بارے تو نندے کجام دفتر ءَ گڑا؟ شریں استاد، تو اگاں سیرا نیائے گڑا من روچے کائیں تو وتی حساب کتاب ءَ۔ انچو دکان سامان پاک خلاص ہاں وا۔ تو دکان ءَ پانگ بو، من رواں سامان مامان کاراں دکان واسطہ۔ شریں من پت۔ بلے من چو وام کسا مدے، دکان بنمل پاک وپسی۔ شریں من پت، بلے پدا جلدی بیا، منا وانگجاہ دیر بیت۔ بس انشاءاللہ جلدی کم چو۔ بچار ہما روچ چویں رنگا سمید کہ پدا شما پتائی لیبا دل گوش بے۔ اناں من پہ بے میار بی۔ من تئی دوستی چاروں چہ تہا بس، تو منا چنچو لوٹے من ترا دے۔ من تئی دوستی چاروں چہ تہا بس، تو منا چنچو لوٹے من ترا دے۔ نکو پورا تو وتی وعدہ، بس نہ دبانو تالا تئی مارا، بس نہ دبانو تالا تئی مارا۔ زندگی انچو گوازینت سلیم بس، پہ من پہ تو ہرمانی نبی۔ زندگی انچو گوازینت سلیم بس، پہ من پہ تو ہرمانی نبی۔ وت دیستا مطلبی دنیا، کس نہ دمانو گلا تئی مارا، کس نہ دشرم گلا تئی مارا۔ مردم کایا درستی خلیجاں، کس نہ دمانو گلا تئی مارا، کس نہ دمانو گلا تئی مارا۔ کس نہ دشرن بنا تئی مارا۔ مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے تو ڈاڈے؟ شکر برابر۔ واجہ علی تو باریں بگو کہودا سرا ٹیلیفون کو یا نا؟ تو کجا چہ نازل بیتے؟ واجہ من زاناں کہودا تو حال داتگ۔ کہودا فون کو کہ تو بنند دکاناں پیداگاں۔ تو زانتگ چو منا علی وام نہ دنت، تو کہودا حال داتگ و اے واسطہ اتکے۔ اے نہ، من وام واسطہ نیاتکو، منی کار دگری، بلے کہودا کئیت ترا وا معلوم بی۔ گپ ملا می وامے گے من زاناں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں۔ شرے من چو تو اتکے بیا دکان پانگ بو، من روان نماز وانا۔ شرے من پہ جلدی بیا۔ ملا تو چے اوشتاتگے؟ صندلی بیار بنند نا۔ آؤ شرے تو نام گئے۔ ما سوگنے دا اوشتات۔ This is Waka Beats Entertainment. ملا وحید تو نشتگے؟ بیا، بیا، واجہ، بیا بنند، بیا بنند، بیا بنند۔ بنند، بنند، بنند۔ سمید، شاباش انت ترا۔ دو روچ نہ انت کہ تو سیر ئے، سلامی نہ دیئے۔ ملا، یہ کئے خبر ایں؟ یہ تی سنگت ایں، وتی ناکزاتک محمد ایں۔ دور بدل بنت، زمانگ بدل بی، مردم بدل بنت، سنگت بدل بنت۔ ہر کس وتی انداز مردما گوں سنگتی کنت۔ سمید، ناکزاتک ہم بدل بنت؟ من کرا ٹیم نیست۔ زراں بزیر، رانی بیار۔ ملا، رانی دپا پچ کن۔ بیا واجہ سمید۔ ملا، شے ڈنا چگل دے۔ یہ زراں بزیر۔ دگہ منی واسطہ سیگاری بیار۔ یہ چی ہے؟ پاکتے بدے۔ نیست ایں۔ زرا بزیر تی بخشیش ایں۔ ملا۔ ملا! ہاں، واجہ۔ ایشی روک نہ ایں۔ السلام علیک۔ وعلیکم السلام۔ بچہ محمد، تئی پت کجے؟ واجہ نماز اشتا، تو بیا بنند انی کئیت۔ من نندگ واسطہ نیاتکگاں، من کرا وہد نی۔ تئی پتا بگو باندا بیا حساب کتاب کنی، من دکان بہا کتا۔ واجہ، چو چتو بیت؟ چچو سال ات مارا تئی دکان گوں۔ زاناں چی بیتا؟ گپ چی انت کہ تو زار ئے؟ من زار نیاں۔ من وتی دکان بہا کتا۔ تو تئی پت یا نپری بیتگے۔ منا بس نی دکانداری۔ کہودا بلے چیا؟ چیا کہ سمیدا من دکان سئے برابر قیمتا گوں چیزاں زرتا۔ ملا سیگار۔ بیا واجہ سائیں۔ کہودا، یہ بچکا بگا بلے دکان یلو دنت رو۔ بلے واجہ۔ کہودا تی باز باز منتواراں۔ نیشیں کہ باندا تی زر من دیاں درستاں یک جاگہ۔ نی تو یہ دکانا یہ غریبیں ملا حوالے آ کن۔ ملا، یہ تی بخشیشیں۔ واجہ سائیں، باز تی مہربانی، باز برو عیش کن۔ بلے واجہ، یہ دکان ایں گوں ساماناں، دکان کلیت مشتاں۔ منت واراں، وش سلامت بے۔ ملا، عیش کن۔ باز مہربانی تئی۔ من پہ خدا ءِ داتگیں درستیں چیز مارا ہستیں، مال، دولت، عزت، شہرت، شرافت۔ انگا تو بری نشتگے گوکاں کاہ دے، بری پساں کاہ دے، بری ڈگاراں پانگے، اشاں درستاں یلو دے۔ بیا منی گوما زندگی کن، راحت بی۔ من چو اے مال دولت دست چلیں، برے ہست برے نے، اے گار نبی۔ بلے من پہ تو نزانے کہ بازار مردم چی گوشاں؟ شیہک، سیٹھ سمید ءِ پت نشتہ ڈگارا دہکان کاری کنگیں، گوک و پساں پانگیں۔ اے بہتام، اے شگانا من سگت نہ کناں۔ منی ہیال توکا مردمے کہ زر، مال، دولت است، آ چی واسطہ کار بکنتیں؟ آئی زندگی وشیں، راحتیں زندگی بکنتیں۔ تو بیا منی لوگا، راحت بی، واجن پیما حکم بدے، دستور بدے، بلے تی واسطہ نفر کار کننتیں۔ من چو، اے مال دولت ترا مبارک بات، اے ڈگار کہ ملکی ہستے، ما ہمشی سرا گلاں۔ من ہمے ہمدا نشتگاں، ما وتی وقتے گوازیناں، من پہ چار روچ زندگی ہم منی۔ من پہ شریں کہ تو ادا گلے ترا وشتر بیتیں، بلے آخری رندا من پدا ترا گوشاں، اگن ترا ہر وقتا زر ءِ، مال ءِ، ماشین ءِ، ہر چیزے ضرورت بی، گڑا منا بگوش، دپا دوست مدار۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شر، من پہ ما انی روگایاں، من دگہ جاگے کار ہستیں۔ وش، من پہ اللہ ترا سلامت بکن۔ چہ تئی ماشین ہپت آماد ہلاس ایں، آواز کنی لوٹی۔ مشکل نہیں، من ہپت آماد کے کاراں۔ تو برو ہپت آماد بیار آواز کنی۔ تو بیا تما ایش ماشین چاراں۔ ہپت آماد ماشین چار۔ برو چالو کنی۔ استاد، شما سامان آرتگاں، بریک آئل ہاں آرتگوں۔ مردماں یک جارے گوش بدارے، وتی ماشین نا ادا استاد بخشی گیریجا اڈ مکنے، بروئے ودا استاد سلیم گیریجا اڈے بکنے، شما ماشین نا اڈ کنگے نیم زر منی سرے۔ او نیم قیمت زر را داں، اور ما رویں۔ سمی جان تو چی کنگا ئے؟ شر منا بگش، من کدی گتانے تئی واسطہ جان بیتگاں۔ او دومی گپ، استاد ترا یاد ایں گندے من گوشت من کاں حساب کتابا، اشے من اتکاں حساب کتابا، منی گوں تئی حساب کتاب ہلاس بیت۔ من پہ چیا پریشان ئے، خیر انت؟ نہ، من چون خیر نہ انت۔ من اشکتہ نازل بیمار انت و برتگے نادراہجاہ ءَ، براں اے تب چون بیت۔ من پت من روان نی دکترا، من زاناں نی سمید پریشان انت۔ ارے من چو آئی سمید ءَ مئے حاجت نہ انت۔ من پت سمید ءَ بلکیں مئے حاجت نیست، بلے مارا آئی حاجت ہست۔ چیا منی کسانی سنگتیں، پدا منی ناکوزتکیں۔ بلے برو من چو گوش چہ ناکنا جدا نہ بی۔ ناکو چی بیتا؟ نازل ءِ طبیعت خراب بیتا، ما آرتا دکتر ءَ انچو۔ گڑا دکتر چی گوشگیں؟ نزانیں دکتر انگہ نیاتکا ڈنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام بابا۔ سمید پریشان مبی، خدا خیر کن۔ تو بس کن، خدا وت خیر کن۔ ہاں واجہ دکتر، حالاں بدے۔ واجہ سیٹھ تئی چک ہون لوٹی۔ آپ خاصیں ہون، تو ہونے کہ کامیاب ایں۔ اگاں نہ تئی چک ہون دیر برسی، تئی چک جان خطرہ ایں۔ گڑا بے منی ہونا کش۔ آہاں، اگاں بلگی، شما ہونا ما ٹیسٹ کنیں، چاریں، اگاں بلگی، و شر ایں، اگاں نہ تئی چک جان خطرہ ایں۔ بسم اللہ کن، برے منی ہونا ٹیسٹ کن بچاری۔ واجہ سیٹھ، باز افسوس ایں، تئی ہون آئی نہ لگے کہ جلدی ترا دگہ یک مردمے درگیجی لوٹی کہ آئی ہون وقت مطلب وارت ایں، اگر نہ چک خطرہ توکا ایں۔ شر دکتر، رحیم کا بر، شایق کا بر، بلکہ ایشانی ہون لگیتی، بلکہ ایشانی ہون یک بی۔ من نزانوں، یکے بہ بی کہ آئی ہون بوارت ایں، مارا ٹیم نی، مئے وہد باز کم۔ پادا رحیمو، پادا شایق، برو۔ واجہ سیٹھ صاحب، افسوس انت، اے ہم دوئیں نہ لگتاں۔ اگاں تو دلجم ئے کہ یکے ہستیں اے ہون بلگی، بیارے، اگاں نہ، مئے وہد سک کم انت گڑا۔ واجہ دکتر، برے منی ہونا ٹیسٹ کن، امید ہے کہ منی ہون بلگی۔ سمیر گوشت من رواں، منی ہون نمبر ہو انت۔ ما نہ لوٹاں کسی وامدار بواں۔ دکتر برے منی ہونا ٹیسٹ کن۔ خدا بکن سمیر تئی ہون بوا۔ اگاں نہ محمد کہ دلجمیں، گڑا محمد ہونا ٹیسٹ کنیں کہ مارا وہد ہچ نیست، مئے وہد سک کم انت۔ اناں دکتر، ما نہ لوٹاں کسی وامدار بواں۔ برے منی ہونا ٹیسٹ کن۔ ما زاناں کہ منی گروپ ہون او انت۔ ہو ڈاکٹر صاحب، من پکا آں کہ منی ہون نمبر او انت۔ نہ لوٹی تئی ہونا، برے دکتر، منی ہونا ٹیسٹ کن۔ سمیر جاہلی مکن۔ ناکو، سیٹھ، سمیرا سرپد کن ئے، بلے من وت رواں۔ پدا بازیں وہدے نیست، نازل جانا خطرہ انت۔ سمیر جاہلی مکن، دکتر گوشی کہ محمد ہون لگ، بلے محمد رو۔ سمیر، اگاں محمد دلجمیں، گڑا بلے محمد کئیت انت۔ مئے وہد کمی انت کہ مئے آخری چانس انت۔ دکتر، من نہ لوٹاں کسی وامدار باں۔ امید ہے کہ منی ہون لگی، بلے منی ہون لگی۔ مارا امید۔ ہاں سمید، حالا بدے۔ ناکو، انگا دکتر ڈنا در نیاتکا، انگا جواب پکائیں حال نیست انت۔ بچہ او شدیگ چک، گندے منی چکا کمکی اینگر آنگر بی، من زاناں گوں ترا۔ تو زانے انی منی دماغ چیچو پیسرا حرابے؟ ہاں، چی ناکو؟ منی چک اودا مرگیں، در حال مرگیں۔ تو ادا آتکے ناکو ناکو، ترا مرا ترا وتی پتا۔ پادا مشورہ مگندا یکیا۔ ناکو خدا خیر کن۔ برداشت کن۔ ڈاکٹر، سمید ہون لگے نا؟ بیا منی ہونا کش، من دلا جزماں کہ منی ہون لگی، من پکا ہیں منی ہون لگی۔ نی ہون ضرورت نہیں۔ ہاں؟ ہون ضرورت نہیں، مارا مریض آیا کو، اللہ شمارا صبر دے۔ یہ تو جیگا دکتر۔ گل میتگا حالی شنگتا تو دنیا یل کتا۔ نازل سینگا مرچی دل پتو من واتل کتا۔ نازل تئی مرگ حال پما میاتی۔ نازل تئی مرگ حال پما میاتی۔ نازل میتگا حالی شنگتا تو دنیا یل کتا۔ نازل سینگا مرچی دل پتو من واتل کتا۔ نازل تئی مرگ حال پما میاتی۔ نازل تئی مرگ حال پما میاتی۔ زیرو زرد سر منی چماں جتا، مزانتا چا منا منی دوستی شتا۔ گوں ما گپ نہ جاں، کس حالی نہ داں۔ سک سک میتگا ہنچو اشکتا، تو زہتر کتا، تیاٹاں کتا۔ جند وتی کشتگ و نازل منا سی کتا۔ نازل تئی مرگ حال پما میاتی۔ نازل تئی مرگ حال پما میاتی۔ مرگ حال تئی اتک دروئیں ہلکیں گمی۔ منی حالا دازاں چی حالیں منی۔ دل منی کپ بہ باہگاں سر چارتا۔ نے سورا تلانک میراث و مال۔ ای تئی قسمتا ترا چو دوری بو۔ یک روچی تئی نازل حالی نیا۔ نازل تئی مرگ حال پما میاتی۔ نازل تئی مرگ حال پما میاتی۔ گنداں وادی تئی ہلکے ہمسراں، روچی سدی براں یاتاں تئی کپاں۔ نالاں ما شپ و روچ و بلبلا، آسی رو گشے منی زیمیں دلا۔ چماں رپت تو نازل موجتی، بارداں ما ترا گوں دستاں وتی۔ نازل تئی مرگ حال پما میاتی۔ نازل تئی مرگ حال پما میاتی۔ السلام علیکم استاد۔ وعلیکم السلام۔ استاد، من پدا اتکاں تئی کرا کارا۔ کار؟ کجام کار؟ شاید کرتوت ہمے کار بند کو۔ خدا بلائی استاد، حتما مئے روزیگ دروازگا پچ کنت۔ خدا و بے شک بلائی، خدا زر مال دا، تو کہ من مغرور نہ باں، تو مغرور بیتے، خدا پر پچ کرتا۔ یہ انسان طبیعت ہیں استاد، من لوٹت کہ من مغرور مہ باں، بلے من آ پیما لوٹت آ حسابا نہ بی۔ منی زندگی یک سبقے پہ منی واسطہ و درستانی واسطہ۔ ما مغرور بیتاں نی، ہمشی پدا استاد نندیں یک جاگہ بیں کار کنیں، یا منا پدا یکے استاد گوشی۔ ما انچو نشتگاں بلے کار دستا بیں، گاڑی بیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال ہے؟ ڈاڈے جوڑ ہے؟ اللہ شکر۔ استاد سمیر، منی ماشین کاربیٹر خراب ہے، اٹکاں گو۔ ٹھیک ہے۔ ہاں، ماشین کاربیٹر خراب ہے، اٹکاں گو۔ نہیں، یہ گپ ہے نا، تو تیسرا گپ کیجیے۔ ہاں، استاد سمیر۔ پدا بجائیں۔ استاد سمیر۔ او استاد بیتا، استاد۔ او استاد بیتا۔ او استاد بیتا۔ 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 بچہ، ترا چون ہے؟ ترا چی بیتا؟ تو چی استادی بیتا؟ تو میں درین دلاپ کو۔ اے؟ تو واب پاد ات کہ من استادی بیتا، استادی بیتا۔ تو چی استادی بیت گئے؟ اے تو میں درین سکتے دا مردم، آپ پیر ریچی مردم۔ آپ پیر ریچی تو منا گنتے دلاپ تا۔ منی ماشین، منی گاڑی، منی استادی۔ ایشی ابھی ہمرا واب دیتا مشان۔ تو چی استادی بیتے زنا؟ واب دیتا؟ ہاں، تو روچ رامانی واب گندے، یہ وتی کار ہے، عادت ہے، تو ہر رو واب گندے۔ ماما، تو چ تو سیرت۔ تو ہمیشہ واب تو کا بس یہ دہارو تو واب گندے۔ تو زانے ماما، مرچی ما محسوس بی کہ ما چیا سیر نہ بیتیں و مارا چیا خدا سیر نہ کتا۔ چی واسطہ؟ چر اللہ تعالی چاریت کہ کیا زر بداں، کیا زر مداں۔ منا اللہ واب توکا منا زر دات، من وتی زرانی قدر نہ جاں۔ من ترا گوں جنگ کتا، ترا دکانے ہستا، تئی دکان من بہاز ہو، تو زانا کدی منا گوں جنگ نہ کتا، تو ہنچو جنگ آئے درارو منا گوں۔ او دگہ چی بیتا بارے دیما بگو۔ من سیر کو، من سیر کو، من محفلا آسمی آرتا، پدا من سیر توکا منی جنین نام نازل نا؟ نازل؟ او، نازل پدا وفات بی، پدا اون لوٹتی۔ باریں چنچو من کردگار کتا، پنجابیان کرا شتگاں، پنجابی من دار دپا داتگاں۔ یک زر من دزتاں، انچو، کجا وشیں واب۔ تئی واب۔ چلے تئی پہ کو بی؟ من پہ بینگ چارگا شوانگا نیاتکا۔ بینگ چارگا ہن نا۔ صرف پس ظاہر ہے۔ پشی ما آرتگاں۔ یہ بغیر سہ چار دانہ پس دگہ ادا پس نی، کجا پس؟ ہاں، ما پاس وانا چارتگا تو منی درین دلاب کو، ما شو پدا اسماعیل ڈگارا شتگاں۔ بغیر یہ سہ چار انت پسند دگہ ہچ نی، پس ما چیزانا پاس کجا تو ہم دا بیتگے۔ آ مردا داسے کشتا، نورا ادا مارا چم ٹیلا پیش داشتی۔ ٹیلا پیش داشتی، تو شریں مردی وپتگے۔ من پہ بیاناگ تو گئے؟ اے نہ، من چو بیاناگ نیست، روچے 10 رندا پٹگاں، تیرا بیاناگ کجیں؟ پس گاراں بلے میں پس۔ پس اسماعیل ڈگارا شتگاں۔ بلے چا مرچی ما بلے یک وشیں وابے من پہ دی، ما سمجھے کہ زر یک مزنی ہستی و زر مردم عزت دن۔ چہ مئے ملکا دو چاروکا، یکے زر ہستے نام تے چارشنبے، یکے زر نیے نام تے چارو۔ بلے ما سمجھے مارا چیا اودا زر نداں، حکمت چاری نا، من زران استعمال کنگ نزاں۔ زراں بلے یلو کنے، یہ مئے زندگی ہمیشہ ہمے رنگا، مئے غریباں گوں نہ لگتا سیر بیا گو، ما سیر بیں وت دست پاداں گار کنیں۔ اصلا برے مرد پساں شواز کنے تو نئے نور آت کدر ٹیلا کشتے۔ ہاں، برے یہ نور ناشری مردمی۔ ناشری مردمی۔ داس کشے من پہ پساں برے نو شواز کن نو۔ برے نو۔ بس باریں کجا اشتاں مارا پاٹکے سرا بی۔ انچو گوشاں کہ زندگی یک وابے، گوں واب گوما گوزیت۔ یہ مئے زندگی و مئے تامر قصہ ءَ کہ واب گوما گواست۔ انچو زندگی بکنے کہ مارا شمارا ہمیشہ مردم یاد بکناں۔ امید کناں کہ شما یہ تامر چارگا گوں شمارا مزہ واتکا، شما شر کندتا و یک شریں سبقے زورتا۔ جلدی مئے ودارا بنندے۔ برکت کٹ۔ انچیں جاہے آسودہ، انچیں جاہے آسودہ، انچیں جاہے آسودہ، مردم وپسیت واب کپیت، مردم وپسیت واب کپیت، کشکے چاری واب کپیت، دنیا جنزی واب کپیت۔ ما کہ پرائی آگائیں، ما کہ پرائی آگائیں، ما کہ پرائی آگائیں، مارا چاری واب کپیت، مارا چاری واب کپیت، کشکے چاری واب کپیت، دنیا جنزی واب کپیت۔ دل ہا بریشم جیڑانے، دل ہا بریشم جیڑانے، شما تندی واب کپیت، شما تندی واب کپیت، کشکے چاری واب کپیت، دنیا جنزی۔